ملڪاڻي شريف جي ماڳن ۾ موجود شاهد شيراڻي لکي اماڻي منهنجي ڊائري هڪڙي مومل هئي جا محبتن ۾ مارجي وئي ويڙهجي وئي رسمن رواجن جي رڇ ۾ ۽ نه بچائي سگهي پيار جو پاند ۽ وچن جون وارتائون جيڪي هن جي ڪل ڪائنات کي اڏڻ جون هيون. پراڻ ڪنڌي جو هي لٽاسي مٽي جو اهو عشق هو، جيڪو ڪتابن ۾ لکڻ کان اڳ ڪلر ۾ ملي پراڻ جي گدلي پاڻي سان گڏ لڙهي سنڌو جهڙو پويتر پيار ميرو ٿي ويو. هن آڪاش ئي ته گهريو ٿي، جيڪو آڪاش هن جو بچپن جو ساٿي نه صرف پر مڱيندو به هو ۽ هن مقدس ڪتاب جي اکين ۾ سانڍي رکيو هو. ۽ پوڄيندي هئي آڪاش کي من ۾ مورت ٺاهي سانوري صورت جو سلڇڻو آڪاش هوئي پيار ۾ پوڄڻ جهڙو ڏوهه مومل جو به ڪونه هو هن کي ته مائٽن سندس نانء به ڪيو هو هو جيڪا سراپا سونهن سلڇڻي سانوري رنگ جي هلڪڙي وزن ۾ ڀنڀا وار ڪائنات جا وڻندڙ سڀ گڻ رکندڙ ڇوڪري جيڪا پاڻ وڻائڻ جو فن نه صرف سونهن جي ڪري رکندي هئي پر ان جو اخلاق ئي اعليٰ هو. وقت جون اهي ڳالهيون به وڻنديون هئس. جڏهن شادي کان پوء جهان کي جنت بڻائڻ جون ڳالهيون رقص ڪنديون هيون ته گهگهي جو آواز ترنم بڻجي پوندو هو ۽ پوء آڪاش زندگي جي ضرورتن جي پورائي ۾ لڳي پيو ۽ مومل کي ماڻڻ لاء زندگي جون آسائشون ڳولڻ لڳو. هن ڪوشش ڪري گهر ئي مس ٺاهيو ته پتو پيو ته مومل جو پيء ڳولي پيو مومل لاء نوڪري وارو ڪو ور ۽ آڪاش جي احتجاجن دم ٽوڙي ڇڏيو. جڏهن مومل به چئي ڏنو ته آڪاش، دنيا ڏاڍي وسيع آهي. آڪاش ۾ ستارا چمڪندا آهن، تون به ستارن جي سيج تي ڪنهن ماهه جبين سان پيچ پاء ۽ مون لاء ڪو به احتجاج نه ڪر. مان بابا جي مرضي کان سواء ڪجهه به نه ڪندس. نياپو ڇا پئتو، ڄڻ ته ڪنهن توب جو ڌڪ هنيو هو. مومل کي خبر به ڪهڙي ته منهنجي دنيا توکان شروع ٿي آهي ۽ توتائين آهي. مون دنيا ۾ توکان سواء ڪنهن کي به ناهي ڏٺو. پر مومل کي ڪير سمجهائي؟ ۽ پوء مومل جي هٿن تي ميندي لڳي وئي. هوء ڪنهن ٻئي جي ٿي وئي. پر آڪاش روئي پٽ پسائي ڇڏيا. اڃا مومل جي شاديء کي مهينو مس ٿيو هو ته آڪاش کي سارڻ لڳي هئي ۽ پڇتائڻ لڳي هئي پنهنجي غلطي تي. اهو چوندين ته ڪجهه ساٿ ڏين ها ته نه مومل مري ها ۽ نه ئي آڪاش تڙپي ها. ۽ آڪاش جي دنيا اجڙي وئي. مومل ماڙيون ماڻيو ته ڇا ٿي پيو. پر ڦٽيون جي فراق سي گهر گهارينديون ڪيترو جيان مومل لوڪ ستي سڀ ليڪا لتاڙي آڪاش ڏانهن رخ ڪيو. پرڃا گهر مان نڪتي مس ته مڙس لکي ورتو ۽ ٻاهر نڪري واپس وٺي آيو ۽ پوء ٻيو ڏينهن ٿيو ۽ ائين ٿيو جو مومل جي پيء کي نياپو مليو ته مومل لاپتا آهي. رات جو گهران نڪري وئي آ. الزام هنيائون آڪاش تي. بي خبر آڪاش محبت جي ڏوهه مان گرفتار ٿي ويو ۽ پولي پوليس ڏوهه قبولائڻ لاء تشدد ڪندي رهي ۽ پوء پراڻ جون ڇوليون ٻانهن سرهاندي ڪري سمهاريو هو. ڪپر تي مومل جو لاش آڪاش ته سلاخن ۾ هو پر آڪاش جي محبت ۾ ماندي مومل مارجي وئي محبتن جي ماڻڻ کان اڳ.